حياتي. هجن سائين، سڄو تر ڳوليو اٿم، پر ڪٿي به ڪمدار نبو جي ڪا به خبر نٿي پوي. السلام عليڪم. وعليڪم سلام. سلامڙو به ٿي ويو، انهي جو توهان جوابڙو به ڏنو. نبو ڪمدار جي به توهان کي ڳالهڙي ٻڌايان ٿو، پر هاڻي هڪڙو ڪلامڙو به ٿي وڃي. منهنجو يار به آهي هتڙي، پر وچ ۾ آهي رڳو ڀتڙي. بابا سائين منهنجا نه اهو ڪلام منهنجي پيء ٺاهيو هو، پر مان توکي ٻڌايان ٿو، اڃا اڳتي آهي ٻڌجان. نبو ڪمدار آهي هتڙي، رڳو وچ ۾ آهي دلاورڙو. بس ڪر ڪبوتر، توکي ڪهڙي پڪ آهي ته ڪمدار نبو کي دلاور اغوا ڪيو آهي؟ مجن سائين، تون ڏهه ڏهڙيون ڏي ته مان توکي ساک ڏيان انهي ڳالهه جي. چپ ڪر ڪبوتر، تنهنجي ساک تي اسان کي ڪا به پت ڪونهي ڪا. بابا سائين هن کي ڇڏيو، هي هروڀرو وچ ۾ ڳالهائيندو آ. توهان مون کي مجن سائين خرچڙي جو ڪيڏي ڄاڙي هنئي ٿم. وڏيون مهربانيون مجن خان، ڇو جو عيد گذري وئي آ، سڃو ٿي ويو آهيان، پئسن جي سخت ضرورت هئي. اڙي خرچي ملئي، هاڻي ڳالهه جلدي ٻڌاء. بابا سائين وڏيون ڊراڙيون پيو هڻي. مان آهيان دلاور خان، دلاور. ڄڻ نڙي ۾ هڏو پاتو اٿس ۽ اڄ تائين ماري مک به ڪانه اٿس. هم، اها حرڪت دلاور جي آهي. مون اجايو گلزار تي شڪ پيو ڪيو. مجن سائين، هنمهل جو هنمهل نمبر ملايو صوبيدار سڪندر جو. کڙڪايوس ڪجهه، سڄو ڏينهن ستو پيو آ. هونء به صوبيدار سڪندر هاڻي ڪم جو ناهي رهيو، نه ڊيوٽي صحيح ٿو ڪري، نه ئي توهان جا ڪم ٿو ڪري. افسوس آ مجن سائين، جو صوبيدار سڪندر هڪ ننڍڙي معمولي ڌاڙيل کي به گرفتار نٿو ڪري سگهي. ٺيڪ آهي لاهوتي، اڄ صوبيدار سڪندر کي ته مان منڌ جي ٻڌايان ٿو. گهر ۾ نه ڪو دال نه بصر. نه ڪا گيهه جي ذري آ، نه اٽي جي لپ آ. ڪاٿئون پيٽ پلندو. اڳ ۾ ته وڏيرن جي گهرئون وڃي ٽڪر کائي ايندا هئاسين. هاڻي اهي وڏيرا به پاڻ ۾ وڙهي وڙهي مري ويا. برباد ٿي ويا. پويان ڪو خط ۾ ڏيارڻ وارو به ڪونه اٿن جو ڪو ٽڪر ملي. بس ران تون فڪر نه ڪر. جيسيتائين مان جيئرو آهيان نه، پني سني تنهنجو پيٽ پاليندس. بيبي وئي آ نه ٻاهر، مون کي چئي پئي ٻاهر ٿي وڃان. اوڏانهن پلي دلي پٽي ايندي نه، پوء اها پچائي ۽ کائينداسين. ڀاء مان ڪو ڍور آهيان ڇا، جو سائيء ڀاڄيء تي گذارو ڪندس. نه گهر ۾ ڪا گيهه ذري آ، نه ڪو لوڻ مرچ، نه وري ڪا اٽي جي لپ هي ته ٽڪر رکو سکو پچائي کائون. هاڻي جي بيبي وڃي ڪنهن جي پالڪ پٽي ايندي ٻنيء مئون، انهي کي ڇا ڪندس مان؟ بصران، مان مزوري ڪندس، پر توکي بک تي رهڻ نه ڏيندس. ڇو ته مون کي خبر آ، مقام پري آ. تون ته چئن ڄڻن کان به ڪونه کڄندينء. بصران، مان سوچان ٿو ته مان مزوري تي وڃان. دلاسي دوستن جي سيء سڪائي کل. ڪو نه چاڙهو ٿيندو بيگاتو مان. اٿان، پاڻ ئي وڃان ڪنهن پاڙي ۾ ڪو ٽڪر پني اچان. ته پنهنجو پيٽ به پاليان ۽ توهان جو به. بصران مان مذاق نه ٿو ڪيانء، مان هاڻي مزوري ڪندس ۽ بائيڪاٽ تي مزوري ڪندس. اهڙي مزوري ڪندس جو سڀاڻي ماڻهو مثال ڏيندا ته مزور اهڙو ٻيهر آيو ئي ڪونه. ڪونه ٿي روڪيان توکي. نه روڪيندس توکي، تون وڃ، وڃي مزوري ڪر. پر مون کي ته ٻڌاء، توکي مزوري هاڻي جو هاڻي ڏيندو ڪير؟ مزدوري صبح جو ملندي آ، شام جو مزوري توکي ڪير ڏيندو؟ نڀاڳو ٻار پينگهي ۾ پڌرو، تو ڪمايو، اسان کاڌو. گهڻو ٿيو، ڏٺو پير پني مراد. بصران ڪچي هجي جا پڪي. منهنجا فقير ڦرندا ٿا وتن. چري کي خبر به آهي ته مان مزوري ڪندس ئي ڪونه، پوء به منهنجي آسري پلٿي هنيون ويٺي آ. السلام عليڪم منهنجي ننڍڙي سٺڙي بيبڙي ريوڙي جهڙي خوشبو بيبڙي. ڪبوتر مون کي گهڻو تنگ نه ڪر. تون ڪوڙو آهين، تنهنجو پيار به ڪوڙو آ. بيبڙي توسان منهنجو سچو پيار آ. اهي ڪوڙا نوٽ ۽ چاٻيون انهي ڪري کنيو وتندو آهيان ته جيئن بيگي جو توتي اعتبار ٿي وڃي. مون الائي ڪيئن وري انهي بيگي جي دل ۾ پنهنجي لاء جڳهه ٺاهي آ. بيبي تون مون سان هڪڙو دفعو گڏجي هل. اهو رڳو گهرڙو ڏس تنهنجي لاء جيڪو مون خاص ٺهرايو آ. پر مان تو تي ڪيئن اعتبار ڪيان؟ قسم آ نور ڀٽاري جو مون تي اعتبار ڪر منهنجو توسان سچڙو پيار آ جيئن گيهه سچو نه هوندو آ ايئن منهنجو توسان سچڙو پيار آ سٺڙي بيبڙي ناهين تون. مون کي ڌوڪو ته ڪانه ڏيندين نه؟ ۽ وري پڪڙجي پياسين ته پوء؟ ڇو پڪڙباسين؟ هاڻي ته سردار شاهه زمان به ڪونهي نه، هاڻي آزاد آهيون، هاڻي ڀلي گٽڪون ڪندا وتون، گٽڪون، گٽڪون. بيگو اچي ويو ته پوء؟ اهو بيگو جيڪو آهي نه، اهو شام تائين ايندو ئي ڪونه، مان جاچ ڪري رهيو آهيان. اها جيڪا ڦڦٽي ٿيندي آهي نه، جيڪا ڪندي آهي ڊرون ڊرون، انهي تي هلنداسين ڪلاڪ ٻه شهر گهمڻ. ڪبوتر، هاڻي تون مون سان بيوفائي ته نه ڪندين نه؟ توسان بيوفائي ڪيان، تو ۾ ته منهنجو ساهه آ، ساهه ساهه، هڪڙو نه پر هڙئي ساهه تنهنجي بلي آ. ٺيڪ آ پوء ڪبوتر، ات بيهه ته مان ڪپڙا کڻي اچان. مان اتي ئي بيٺو آهيان، صفا مجنون وانگر بنڊ ٿي ويندس، پري ڪونه ٿيندس، تون رڳو اچ. جلدي آ، مان انتظار ۾ بيٺو آهيان. ٽڪو. دلاور، خير ته آهي، ڪيڏانهن ٿو وڃين؟ ٻيلي وارن جي جند اڃا ڪونه ٿو ڇڏين نه؟ دلاور، هاڻي تون ڪچي جو دلاور ناهين، هاڻي تون ميران جو دلاور آهين. ميران منهنجي ڏانهن منهنجو حساب ڪتاب رهيل آهي، جيڪو مان پورو ڪرڻ ٿو وڃان. دلاور، هاڻي ڇڏ کڻي پلاندن کي، الله سائين پاڻ ظالمن سان پڄندو. الله سائين پاڻهي نيت ڏيندن، الله ڪندو سک جو ساهه ئي نه کڻندا. مون کي ته تنهنجو فڪر آ. جيڪڏهن توکي ڪجهه ٿي ويو نه، مان ته مري ويندس. نه ميران، مون توسان واعدو ڪيو هو ته ان مجن کي مان ضرور ماريندس. مان اهو واعدو ڪيئن ٿو وساري سگهان؟ پر مان ميڻ جي گڏي آهيان، دلاور، تون سمجهين ڇو نه ٿو؟ منهنجو ساهه تو ۾ اٽڪيل آهي. مان توکي ڪنهن به خطري ۾ وجهي نٿي سگهان. ميران، پنهنجي ساهه تي ويساهه ڪر. دلاور کي ڪو مارڻ وارو اڃا تائين پيدا ئي ڪونهي ٿيو. هن مجهه نه احسان سائين جهڙي فرشتي انسان کي ماري ڇڏيو. هن مجهه نه توکي اغوا ڪيو. هن مجهه نه ريشم کي درپدر ڪري ڇڏيو. اهڙي انسان کي جيئڻ جو ڪو به حق ناهي ميران. يا الله منهنجي دلاور جي پارت اٿئي اسان جي جوڙي سلامت رکجانء. ڪمدار نبو، ڇا ٿيو اٿئي؟ ٺيڪ ته آهين نه؟ مولانا سائين، سائين مان زنده آهيان باقي مري بچو آهيان. ظالمن ڏاڍو ماريو آ. اصل سنڌ سنڌ ڪٽيو اٿن. سڪا ڌڪ. آئون اڪيلو، هو ٻه ٽي ڄڻا، ڇا ٿو ڪري سگهان؟ ڏاڍو ماريو اٿن بابا، ڏاڍو. ڪبوتر اسان کي ٻڌايو ته دلاور وارن توکي اغوا ڪيو هو، ڇا اهو سچ آهي؟ ها سائين، اهو سچ آهي. ان دلاور مون کي ڏاڍا سکا ڌڪ هنيا. دلاور، دلاور، آخر اهو دلاور ڪڏهن مرندو؟ منهنجا نه سائين، هنن مون کي انهي ڪري زنده ڇڏيو آهي ته وڃ نياپو ڏي پنهنجو منهنجن کي ته جتي تو احسان پير کي مارايو آهي نه، اسين به توکي اتي مارينداسون. سائين توکي زنده نه ڇڏيندا. ڇتا ڇتا وتن. جيڪڏهن دلاور ۽ هاشم آيا نه ته زنده واپس ڪونه ويندا. انهن جا لاش ويندا لاش. لاهوتي همراهن کي چئو ته تيار ٿي ويهن ۽ صوبيدار کي فون ڪر ته سپاهي ۽ بارود کڻي هتي پهچي وڃي. ۽ هاشم ۽ دلاور جو انت ٿيڻ گهرجي ڇو ته مجن جون موجون هاڻي هاشم کي ڏيکارڻيون آهن. لاهوتي ڪجهه به ڪر. هاڻي آئون دلاور کي زنده ڏسڻ نٿو چاهيان. ختم ڪري ڇڏيوس. هماليه وڃون ٿا. اچ. هاڻي مجن کي ڪير به بچائي نه سگهندو. جيڪو به وچ ۾ ايندو اهو مرندو. هاشم ڀاء، پير مجن به وڏي تياري ڪئي هوندي. ان ڪري اسان کي هوشياري سان پير مجن جي مٿان حملو ڪرڻو آهي. ڇو ته اسان جو مقصد آهي پير مجن جو موت. دلاور مجن کي خوفناڪ موت ڏينداسين. هن حملي ۾ ڪامياب ٿيون يا نه ٿيون، مجن کي ماري سگهون يا نه سگهون، پر ان جي دل ۾ موت جو خوف پيدا ڪنداسين. مجن جون ننڊون حرام ڪري ڇڏينداسين. هاشم ڀاء، هاڻ جلدي هلڻ جي ڪيو، جيئن مجن کي پاڻ سنڀالڻ جو وقت ئي نه ملي. مظهر، وارو ڪر، هٿيار کڻي اچ. ٺيڪ آهي دلاور سائين، مان هينئر ئي هٿيار کڻي ٿو اچان. اڄ ٻيو ڏينهن ٿيو آ، منهنجو وات پٽيو پيو آ. اڄ ٻيو ڏينهن ٿيو آ، منهنجو وات پٽيو پيو آ. هاڻي ته صفا پراڻو ٿي ويو آهيان. پر ڀلا ڪبوتر تنهنجي قسمت، ڪير مون کي سڱ ئي ڪونه ٿو ڏئي. منهنجي لڪير ۾ ئي اڄڪلهه سڱ ڪونهي لکيل. بيگا تنهنجا ڀاڳ، ٻه ٻه شاديون ڪيو ويٺو آهين. واهه بيگا تنهنجي قسمت، ڇا ڪيان؟ هاڻي ته ڪبوتر پريشان ٿي ويو آهي. ڪون بچسان درد تيڏي وچ رو رو مر ويسان ڪون بچسان. ڪبوتر، پار ائين ٿو ويٺو ڪڍي ڄڻ ڀيڻ بصرا مري وئي اٿئي. اي بيبڙي تون اچي وئي آهين جا مان خواب پيو ٿو ڏسان. جيڪڏهن پئسا سچ ۾ نڪري پيا ته سچ آ ۽ جي نه نڪتا ته سمجهه خواب پيو ڏسين. ڪبوتر، تون هاڻي اهي پنهنجون اکڙيون بند ڪر ته اهي مان تنهنجا پئسڙا ڪڍان. ها ڀلي صدقي وڃانء ڳڍ، اکڙيون بند ٿو ڪيان. ها واقعي پئسا ڪڍي وئي ڇا؟ وئي ڪاڏي؟ ها ڪاڏي وئي؟ ڪاڏي وئي بيبڙي تون ڪاڏي وئي؟ بيهه اچانء ٿو، اچانء ٿو. بيبي ڪاڏي وئين؟ اهي پئسڙا کڻي تون ڪاڏي وئين؟ گم ٿي وئين ۽ منهنجي کيسي کي ٻرو ڏئي وئي آهين. آهين ڪٿي ظاهر ئي ڪونه ٿي ٿي منهنجي پيارڙي ننڍڙي بيبڙي شمڪڙي. وئي ڪاڏي؟ لڀي ئي ڪانه ٿي. اها بيبڙي وئي ڪاڏي؟ منظر سائين بابا تان هتان نڪري وڃو ان هاشمڙي کان اسان پاڻ ٿا منهن ڏيون نڪري وڃ بابا. نه نه بڪمدار دلاور هاشم جا مان آنڊا ڪڍندس هنن مون کي ڏاڍو تنگ ڪيو آهي. او بابل سائين خدا جي واسطي توهان ضد نه ڪيو. حويلي پوئين دروازي گاڏي بيٺي اٿو تيار. توهان هلو. نڪري وڃو اسان ڄاڻون اهو هاڻي اهو هاشم ڄاڻون. توهان وڃ. هلو بابا. اچ بابا. هل بابا هلو. مون وارو کيسو به ائين لڳو پيو آ ڄڻ پليء جو وات. او ڪنهن ته نڀاڳي نظر ماري، ٽٽ گئي تيڏي ميڏي ياري، بيبي ٽٽ گئي تيڏي ميڏي ڪنهن ته نڀاڳي نظر ماري، ٽٽ گئي تيڏي ميڏي ياري، بيبي ٽٽ گئي تيڏي ٽٽ گئي تيڏي تيڏي. ڪنهن ته نڀاڳي نظر ماري، گئي تيڏي ميڏي ياري، ٽٽ گئي تيڏي ميڏي. ابا ڙي ساهه ڪڍيو هئي. پير مجن آ، پڪ هاشم دلال وارا پويان لڳا اٿس. اري ڪبوتر تون به ٻڌائينس خرچڙي ڏيندئي. هلو هاشم دلاور آئون ڪبوتر پيو ڳالهايان. ها ڪبوتر هينئر فون ڇو ڪئي اٿئي؟ دلاور مجن ڪار ۾ چڙهي ڀڄي ويو آ. هڪڙو ته پيڇو ڪيونس. اچو. هاڻي پير مجن کي خبر پوندي ته ڪبوتر ڇا آهي، ڪيئن پيو مون کي ڪار هڻي، ذري گهٽ منهنجي ڄنگهه ڀڳي هئي. ادا پليا، مون ته دلاور کي گهڻو ئي سمجهايو ته بابا جهيڙن جا منهن برن ڏي آهن، ڇو ٿا اسان جي زندگي ڪنڊن جي سيج بڻايو؟ پر دلاور، دلاور منهنجي هڪ به نه ٻڌي. ادا سومر، دلاور جو ڪو به ڏوهه ناهي، سڄو ڏوهه هاشم جو آهي. دلاور جي جان ئي نٿو ڇڏي. بس بابا، توهان چاچي هاشم ۽ دلاور جي پويان ڪروڌ ته نه ڪيو. الله ڪندو ته ٻئي خيرن سان موٽي ايندا. ميران جيء، اسان ته الله سائين کان دعا ٿا گهرون ته يا الله اسان جي همراهن کي ڪو ڪوسو واء نه لڳي. ها ڌيء ميران، اسان ڪو هاشم ۽ دلاور جا دشمن آهيون ڇا؟ اسان کي ته انهن جو ئي فڪر آ. ته پوء دعا ڪيو ته چاچو هاشم ۽ دلاور خير سان موٽي اچن. ميران جيء، هاشم ته مون کان نه مڙيو، نه ئي سڌريو. هاڻ ڏسين پئي نه، اسان ڪيڏا پريشان آهيون. ٽئي هڪ ٻئي کي تسليون پيا ڏيون. ميران جيء، ڀلا تون دلاور کي ئي کڻي سمجهاء. بابا، مان دلاور کي گهڻو سمجهايو آهي، پر دلاور چوي ٿو ته هيء منهنجي زندگي جي آخري ويڙهه آ ۽ پوء مان گهر کان ٻاهر ئي ڪونه نڪرندس. ادا پليا، انهن ٻنهي همراهن کي الله سمجهائي، اسان کان ٻئي ڏاڍا آهن. ڪنڊن جي آ سيج حيات.